کیا
حشر کا ڈر کیا سارے غموں سے کیا دی تو ڈر نوف کئی زانے زانے چپی کئی زانے نیارا غم نی زانے نیارا لنی فوف نائنا نیلی اگر لعنت اللہ علی الظالمین میں قسمت جگائی
جشن علی میں آ جا چلا ابھی، جس نے گھیر کے مارا، جس نے دکھائی انہیں بند گلی، رب کی طرف سے ملے تیغ اسے بھی، پھر تو سلامی اسے اسلام دے بھی، ایسا بہادر کوئی ہو تو سہی، مولا ہے علی میرا آقا ہے علی، مولا ہے علی میرا آقا ہے علی. سیاد زمن نام نریٹ نائن کلاس می سیاد نائیو امام فوندی نائیو رچوٹ اندو چیکا ہیتوری نیسی فنکتیابا نم پیرامون. So they feel is a target for Galan and Lassambuni. No. Kono makame jaisa Maula Ali hai, ismat ki malka jaisi bint nabi hai. Kon bana hai aisa صعبا نميت زنعنا توتيكا شهر رمضان، لأن المرض رمضان مدرسة فبنار ندور تيكا هنوكا وكوتيكا مؤتمر للوحدة المسلمون في مدغشقر، سيمينار هو تيريز في بلاما تيكايزي نا كونفيرونس دي لا فراترنيتي دي مسلمون امالك On a tous les ingrédients pour réussir. Tika a fait un peu de temps, tu as fait un peu de temps. Tu as fait un peu de temps, tu as fait un peu de temps, Christian n'a pas l'islam. Il n'a pas. Il n'a pas de temps. Il y a un jour qui m'a dégagé, il n'y a pas de temps. Il n'y a pas de temps. Il n'y a pas de temps. Minna mala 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 mala